أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا ومحبوبنا ومرشدنا محمدا عبده ورسوله، أرسله الله إلى كافة للناس بشيرا ونذيرا وداعيا إليه بإذنه وسراجا وقمرا منيرا، وجعله خاتم الأنبياء والمرسلين، وانقطع به الرسالة والنبوة، فلا رسول بعده ولا نبي بعده. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه. قال أأقررتم وأخذتم على ذلكم إصري؟ قالوا أقررنا. قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. قال النبي صلى الله عليه وآله وسلم: أنا آخر الأنبياء فلا نبي بعدي، وأنتم آخر الأمم فلا أمة بعدكم، وهذه كتاب الله آخر الكتب فلا كتاب بعدها، وهذه مسجد آخر مساجد الأنبياء فلا مسجد بعدها، أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم. وقال النبي صلى الله عليه وآله وسلم: سيأتي من بعدي كذابون، سيأتي من بعدي 30 كذابون دجالون كلهم يدعي النبوة، ألا أنه لا نبي بعدي، أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم. اللهم صل على سيدنا مولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وأحبابه وأزواجه وآل بيته أجمعين، عدد كل معلوم لك دائما أبدا. الله تعالى هن ڪائنات کي ازدادن مان بڻايو آهي، يعني ڪه مقابلي واري شيء مان پيدا ڪيو آهي. دنيا ساري ۾ هڪ ٻئي جا ضد موجود آهن. جي ڪائنات ۾ سڀ کان هيٺ زمين آهي ته وري ان جي مقابلي ۾ سڀ کان مٿي آسمان آهي. جيڪڏهن هتي سردي آهي ته ان جي مد مقابل ۾ الله تعالي گرمي به پيدا ڪئي آهي. جيڪڏهن الله تعالي هڪ روشني ڪئي آهي ته ان جي مقابلي ۾ وري اوندهه به آهي. حلال کي پيدا ڪيو اٿس ته ان جي مقابلي ۾ حرام به آهي. ظلم پيدا ڪيل آهي ته ان جي مقابلي ۾ انصاف به آهي. صحت پيدا ڪئي اٿس ته ان جي مقابلي ۾ بيماري به آهي. جواني پيدا ڪئي اٿس ته ان جي مقابلي ۾ پوڙهپ به آهي. حياتي پيدا ڪئي اٿس ته ان جي مقابلي ۾ موت به آهي. حلال پيدا ڪئي اٿس ته ان جي مقابلي ۾ حرام به آهي. حق پيدا ڪيو اٿس ته ان جي مقابلي ۾ باطل به آهي ته هي دنيا ساري مجموعي اضداد آهي. ساري دنيا ۾ اهڙي ڪا به هڪڙي شيء ڪانهي جنهن جو مقابل نه هجي، جنهن جو مد مقابل ٻي ڪا شيء نه هجي. هر شيء جو مد مقابل آهي. قرآن شريف ۾ الله تعاليٰ فرمائي ٿو ته مان ڪائنات ۾ جوڙي وار ڪري پيدا ڪيا آهن. هر جنس جي مقابلي ۾ ٻي جنس رکي اٿم، هر قسم جي مقابلي ۾ ٻيو قسم رکيو اٿم، هر شيء جي مقابلي ۾ ٻي شيء رکي اٿم. الله ئي وحده لا شريڪ له، ان جو ڪوئي جوڙي وار ڪونهي. هو احد و صمد وحده لا شريڪ آهي، ان جو ڪوئي جوڙي وار ڪونهي. باقي دنيا ۾ سمورن جا مد مقابل آهن ئي آهن، ڪنهن جا موافق طريقي سان ڪنهن جا مخالف طريقي سان مد مقابل آهن. توهان مرد ويٺا آهيو ته گهرن ۾ نياڻيون ويٺيون آهن، توهان جي مقابلي ۾ ڏسو اهي به صنف پيدا ٿيل آهي. ائين ئي الله تعالي دنيا ساري کي مجموعه اضداد ڪري پيدا ڪيو اٿس ۽ دنيا جي هڪڙي ابتدا به رکي اٿس، جو حديث پاڪ ۾ اچي ٿو ته ڪان الله ولم يڪن شيئا. اهڙو به وقت ڪي اچي، توهان جي سمجهائڻ جي لاء ٿو چوان، اهڙو وقت گذريو جو صرف خدا جي ذات هئي، باقي ٻيو ڪجهه به ڪونه، ڪجهه به ڪونه، نه سج نه چنڊ، نه ڇنڇر نه آچر، نه محرم نه صفر، نه سردي نه گرمي، نه پاڻي نه هوا، نه مٽي، اربع عناصر سڀ جو سڀ گم هيا. ڪائنات ساري جو ساري گم هئي. ڪان الله ولم يڪن شيئا، صرف خدا جي ذات هئي، باقي ڪائنات ڪجهه به ڪونه هو، جو ساري جو سارو الله تعالي جي علم و قدرت ۾ اندر مضمر هو. جيئن هڪڙي وڏي بلڊنگ هاڻ ته ٺهي آ، ان کان اڳ ۾ پني تي ان کي انجنيئر چٽيو هو ته هن جا پلر هيئن ٺهندا، هن جا در هيئن، هن جون دريون هيئن، هن جا دروازا هيئن، هن جي پيڙهه هيئن ٺهندي، هن جي ڇت هيئن ٺهندي. ان ڳالهه کي پني تي چٽيائين، پر پني تي ڪڏهن چٽيائين؟ جڏهن ته ان جي ذهن ۾ اها ڳالهه هئي. جي ذهن ۾ نه هجيس ها ته پني تي ڪيئن چٽي ها؟ ذهن تي اڳ ۾ هيس، پوء پني تي چٽي، پوء وري ماڻهو بيهاري ڪري مزدور مستري وغيره پاڻ ان جي نگراني ڪندو ڪندو ان کي بنائي ڇڏيو. هيء پوري جو پوري ڪائنات الله تعاليٰ جي علم ۾ ائين مضمر هيو، جيئن انجنيئر جي ذهن ۾ اهو نقشو هيو، اها جڳهه هئي ته ڪان الله ولم يڪن شيئا، الله جي ذات ئي صرف بس، ٻي ڪائي شيء ڪانهي. او انگريزن جيڪي سائنسدان آهن انهن جو عقيدو آهي ته هن دنيا کي شروعات آهي ئي ڪانه، نه وري هن دنيا کي ڪا انتها ئي آهي. ڀائي انتها به آهي شروعات به آهي، جنهن شيء جي شروعات ٿيندي ان کي انتها ضرور لڳندي. ڏسو سج اڀري ٿو ان جي شروعات آهي نه، هو لهي ٿو نه. پوکون توهان جون شروع ٿين ٿيون ته وري لاڀ به ته ٿئي ٿو نه. وڻ جيڪي ڦٽن ٿا وري ڪنهن وقت ۾ ڪٽجن به ٿا. جيڪا شيء سائي ٿي ٿئي سا ضرور هلي ڪري سڪي به وڃي ٿي نه. جيڪو ڄمي ٿو سو ضرور هلي مري به ٿو نه. جيڪو ننڍڙو آهي صبي يا ٻار آهي اهو پوڙهو به ته ٿئي ٿو نه. ته دنيا جو سسٽم اهڙو رکيل آهي. مگر انگريز جيڪي سائنسدان آهن اهي چوندا آهن ته نه هي دنيا قديم آهي، ان کي نه شروعات آهي نه وري ان کي انتها آهي. اهي مادياتي جيڪي ماديات جا جيڪي پوڄاري هوندا آهن اهي ائين ئي ماديات جا پوڄاري آهن. پوء آمريڪا ۾ هڪڙو وڏو سائنسدان هيو، ان هڪ اهڙي قسم جي مشين بنائي، ڪمپيوٽر ٺاهي، جنهن ڪمپيوٽر جو ڪم هي هيو ته پوئتي ريورس واريون شيون ڏيکاري ٿو. مثلاً بٽڻ لڳائي ته اڄ کان 50 سال اڳ ۾ قمبر جي شهر جي صورتحال ڪهڙي هئي؟ بابا قمبر جي شهر جي صورتحال هي هئي ته جيڪي هي جيڪي محلا ڏسو ٿا نه، هن جاء تي اڳي ڪوڪو ٿيندو هو. هتي آبادي ڪانه هئي. قمبر جو شهر ايترو ننڍڙو هو. قمبر علي خان هو هوڏي. ڪنڊ تي علي خان هيو بس، ٻيو ڪجهه ڪونه هو. ٽي چار گهر هيا. انهن کان اورتي الائي ته ڪيترو پري جو پاسو ريل جو رستو ٺاهيو هو. ڪنهن کي گمان به ڪونه هو ته ڪو ريل جو رستو ڪنهن زماني ۾ شهر قمبر جي وچان ٿي ويندو. گمان ئي ڪونه هو. وري جو بٽڻ 100 سال جو لڳائي ته 100 سال اڄ کان اڳ ۾ قمبر جو شهر ڪيئن هو ته هڪ ٻه جهوپڙيون. وري جو اڃا 200 سال يا وري 150 سال اڳ ۾ جو نمبر لڳائي بٽڻ لڳائي ته اها ڪجهه به ڪونهي، هي ته پٽ لڳو پيو آهي. ايئن انهن جي مشين اهڙي ئي چيل هئي جو بٽڻ لڳائي ته ريورس ڪري پويون زمانو ڏيکاريندو وڃي. ايئن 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 لڳائيندا ويا لڳائيندا ويا لڳائيندا ويا. ڪنهن وقت ۾ ڏس ته شهر گم ٿي ويا، ڪنهن وقت ۾ ڏس ته جبل گم ٿي ويا، ڪنهن وقت ۾ ڏس ته جهنگل گم ٿي ويا، ڪنهن وقت ۾ ڏس ته درياهه گم ٿي ويا، سمنڊ گم ٿي ويا، ڪنهن وقت ۾ ڏس ته هاڻي سج چنڊ ستارا گم ٿي ويا، هاڻي ڏس ته وري آسمان گم ٿي ويا. آخر ان ڪمپيوٽر 17 ارب سالن پوئتي، 17 ارب، ڪروڙ نه، 17 ارب سال پوئتي وارو نمونو دنيا جو ڏيکاري ته ڪجهه به ڪونهي، صرف اوندهه ۾ هڪڙو داڻو آهي جيڪو پيو ٿو چري، جنهن کي اسان عربي ۾ چوندا آهيون جزء لا يتجزا يا ان کي جوهر فرد به چوندا آهيون، عربي ۾ ان کي ايٽم چئبو آهي، يعني اهو ذرو جنهن جي تقسيم نه لڳي، جنهن کي نه ڪاٽي اسان ٽڪر ٽڪر ڪري سگهون، نه وري عقل توهان جو ان کي ورهائي سگهي، نه وري قوت واحد ان کي ورهائي سگهي. ذرو هڪڙو آهي پر اهو تمام تيزي سان حرڪت پيو ڪري، وڏي تيزيء سان، ان جي وڏي گرمي ان ذري کي پيا ڏسن اهي سائنسدان ته هي ڇا جهان ته سڄو گم آ، ڪجهه به ڪونه ٿو ڏسڻ جي اچي سواء ان اهر جي داڻي جي. آخر ان ۾ وڏي حرڪت ڪري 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 وٺي ان ڌماڪو ڏنو، ڦاٽي پيو. اهڙو ڌماڪو ڏنائين، اهڙو ڦاٽي پيو جو ان جي ڌماڪي کان بعد ۾ ڦاٽي پوڻ کان بعد ۾ هاڻي ڏسندو ته سج، چنڊ، ستارا، آسمان، زمين، جبل، درياء ۽ سڄا جبل سڀ جو سڀ وجود ۾ اچي ويا. مان چيو ته هن دنيا جي عمر 17 ارب سال آ، 17 ارب سال اڳ ۾ هي جهان وجود ۾ آيل آ. ان کان اڳ ۾ ان کان اڳ ۾ ڪجهه به ڪونه هو. زيرو هو، زيرو هو، اهو زيرو هو، اهو ڦاٽ هو ۽ ان ۾ حرڪت. هاڻي اچي سوچ ويچارن پيا ته ان زيري کي ڪنهن پيدا ڪيو؟ هاڻي انهن کان پڇا ڪئي وئي ته اهو زيرو جيڪو ڏسڻ ۾ توهان کي پيو اچي، ڪجهه به ٻيو ڪونه هو پر اهو زيرو ته هيو نه، ان زيري کي ڪنهن پيدا ڪيو؟ ان اهور جي داڻي کي ڪنهن پيدا ڪيو؟ ان ايٽم کي ڪنهن پيدا ڪيو؟ ان ذري کي ڪنهن پيدا ڪيو؟ ان ۾ گرمي ڪنهن پيدا ڪئي؟ ان ۾ حرڪت ڪنهن پيدا ڪئي؟ ان ۾ ڌماڪو ڪنهن پيدا ڪيو؟ ٻڌايو. آخر اهي به ته عقلمند هيا نه. ها، ان ڌماڪي جو نالو رکيو آهي سائنسدان بگ بينگ. ان ڌماڪي کي چوندا آهن بگ بينگ. هو پڇا ڪندا آهن ته اهو ڌماڪو جيڪو بگ بينگ ٿا چئو، اهو ڌماڪو ڪاڏو ان ۾ پيدا ٿيو؟ ان ذري کي ڪنهن پيدا ڪيو؟ ان ۾ حرڪت اها ڪنهن پيدا ڪئي؟ ان ۾ گرمي ڪنهن پيدا ڪئي؟ ان ۾ ڌماڪو ڪنهن پيدا ڪيو؟ اها بگ بينگ ڪاڏو آئي؟ آخر نيٺ مڃي. سمجهي ويهي رهيا ته واقعي هن دنيا جي شروعات آهي، ابتدا آهي. پوء جڏهن ابتدا آهي ته اها ابتدا ڪرڻ ڪرائڻ واري طاقت اها ڪير آهي؟ هاڻي وڏا جيڪي ان جا سائنسدان آهن اهي مڃن ٿا ته دنيا جي ابتدا آهي ۽ ابتدا ڪرائڻ واري ذات کي خدا چئبو آهي. سبحان الله نعره تڪبير. هن دنيا کي ابتدا به آهي، شروعات به آهي ۽ ان جي شروعات ڪرائڻ واري ذات کي، طاقت کي خدا چئبو آهي. ته هر شيء کي جيڪي شروعات آهي نه ان کي لازماً انتها ٿيندي. ته الله تعاليٰ ڪائنات کي به ابتدا ڏني آهي. ڪائنات جي اندر جيڪي به مخلوقات آهن انهن سمورن کي ابتدا آهي. آدم کي به ابتدا آهي. توهان سڀ آدم عليه السلام جا ٻچا آهيو. آدم کي به ابتدا آهي. اهو به هڪڙو وقت هو جو الله تعاليٰ آدم عليه السلام جي بوتي کي به جنت ۾ بنايو. هر شيء کي الله تعاليٰ پنهنجي قدرت سان پيدا ڪيو، ارادي سان پيدا ڪيو، پر آدم کي اسپيشل طريقي سان، توهان جي ڏاڏي آدم کي الله تعاليٰ اسپيشل طريقي سان پنهنجي بي مثال هٿن سان بنايو. ها، اتان توهان جي شروعات ٿي، اتان اوهان جي شروعات ٿي. وري پوء ان جي پٺيء مان الله تعاليٰ روح پيدا ڪيا، ڪارا ۽ اڇا، سفيد. جيڪي سفيد هيا انهن ۾ به وري وڏا نمبر هيا، ان ۾ وڏيون جماعتون هيون، ان ۾ وڏا طبقا هيا. پهريون پهريون روشن ۾ روشن طبقو آدم عليه السلام پڇا ڪرڻ لڳا ته هي زبردست روشني ڪيئن ايندي؟ چي هي تنهنجي پيڙهيء ۾ جيڪي نبي پيدا ٿيندا آهن اهي آهن. سبحان الله. باقي ٻيا وري جيڪي ٻيا وري گهٽ وڌ ائين ڪي علماء ٿيندا، ڪي صديق ٿيندا، ڪي شهيد ٿيندا، ڪي صالح ٿيندا، ڪي عام مسلمان. هي ڪارا ڪير آهن؟ جي ڪارا وري تنهنجي امت ۾ جيڪي نافرمان آهن، هي نافرمانن جا جٿا آهن، طبقا آهن. انهن ۾ صفا ڪارا وقت جا ابو جهل ۽ فرعون آهن. وري پوء ٻئي نمبر تي، وري پوء ٽئين نمبر تي، وري چوٿين نمبر تي ڪي قادياني ٿيندا، ڪي شيعا ٿيندا، ڪي ڇا ٿيندا، ڪي ڇا ٿيندا. ائين طبقا رکيل آهن. پيغمبر سائين فرمايو ته الله تعالي اتي انبياء جي روحن ۽ عام مسلمانن جي روحن ۽ سمورن ڪفارن جي روحن کي الله تعالي پاڻ درس توحيد ڏنو ۽ پوء انهن کان پڇا ڪئي ته الست بربڪم، ڇا مان توهان جو رب ناهيان؟ حديث پاڪ ۾ ٿو چئي ته قرآن شريف ۾ ٿو چئي ته قالو بلا، پر حديث ان جي تفسير ڪيو آهي ته اهو قالو بلا سمورن گڏجي ڪونه چيو هو، روحن سمورن اقرار ڪيو ته واقعي تون خدا آهين، پر اهو گڏجي آواز نه نڪتو، بلڪه طبقاتي طرح سان اهو آواز نڪتو. سڀ کان پهرين نمبر ۾ ان الله جي سوال جو جواب حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي روح ڏنو ته واقعي تون اسان جو رب آهين. سبحان الله سبحان الله. پيغمبر سائين جو روح جو پوء سمورن روحن کان وڌيڪ پيو چمڪي، نه سج جي روشني پڄي نه چنڊ جي روشني پڄي. زبردست خشبودار، زبردست چمڪدار. الله جي ان سوال جو جواب ته الست بربڪم، ڇا مان توهان جو رب نه آهيان؟ الله تعالي جي ان سوال جو جواب سڀ کان پهرين نمبر ۾ حضرت محمد مصطفيٰ جو روح جواب ڏنو. سبحان الله. ته قالوا بليٰ، واقعي تون اسان جو رب آهين. پيغمبر جي ان جواب کي ٻڌي ڪري پوء سمورن نبين جي روحن به چيو ته قالوا بليٰ. وري نبين جي ان روح جواب کي ٻڌي ڪري سمورن مسلمانن ۽ سمورا جيڪي روشن روح هيا انهن به سمورن چيو ته قالوا بليٰ. انهن جي جواب کي ٻڌي ڪري سمورن ڪارن روحن به چيو ته قالوا بليٰ. مطلب ته سمورن روحن چيو ته واقعي تون اسان جو رب آهين. ۽ عالم ارواح ۾ ڄڻ ائين سمجهو ته سڀ جو سڀ روح رب جي ربوبيت کي مڃي آيا آهن. قالوا بليٰ. ۽ رب تمام وڏي صفت آهي الله تعاليٰ جي. ڏسو نه، الحمدلله سڀ ڪمالات، سڀ خوبيون، سڀ تعريفون هڪڙي الله جون آهن. ڇو رحمان رحيم کي پوء ٿو بيان ڪري. अॻु में रब्बिल आलमीन, अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। रब चइबो आहे अहिड़ी हस्तीअ खे जेको अदम खां वजूद में आहे। इहे अरबी जा अखर आहिनि, माना सिंधी में चवां अणहूंद खां हूंद में आणे। तव्हां कंहिं वक़्तु न हुयव न, तव्हां किथे हुयो? तव्हां पंहिंजे पीरनि जे पुठियुनि में हुयो, पंहिंजे माइरनि जे सीननि में हुयो। अच्छा, तव्हांजे पीउ माउ खां अॻु में तव्हां किथे हुयो? हुन वक़्तु हुयव ई कोन। तव्हां मंझां को 60 साल जो आहे, को 70 साल जो आहे, को 80 साल जो आहे, को 10 साल जो आहे, को 15 साल जो आहे, को 2 साल जो आहे, को 3 साल जो आहे। तव्हां त हाणे आया, पाकिस्तान थियण खां पोइ पैदा थिया हो। अॻु में किथे हुयो? अदम जी जहान में हुयो, माना न हुयो, अल्लाह जे इल्म में हुयो, जहान में न हुयो। रब चइबो आहे अहिड़े हस्तीअ खे जेको अणहूंद खां हूंद में आणे। हिकिड़ी ॻाल्हि। ॿिए नंबर ते रब उन हस्तीअ खे चइबो आहे जेको हूंद में आणण खां बाद में आहिस्ते आहिस्ते निपाए, पाले पाले वॾो वॾो करे इंतिहा ते पहुचाए। ॿनियुनि में ॾिसंदा ॿिजु वञी करे पोखींदा हो त इहो ॿिजु ॼण सभ खां पहिरें नंबर में रुॻी सिर्फ़ु अंगूर को आहे, ॿिजु अंगूर को आहे। उहो अन फाटंदो आहे, उन मंझां तमामु ज़रड़ी ॾिसण में ईंदी आहे। हाणे उहो अंगूर या ॿिजु वरी ॾिसो त आहिस्ते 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 लपाट जेतिरी जी पोख थी वई, वरी हथ जेतिरी पोख थी वई, वरी 2 फुटनि जी पोख थी वई, 3 फुटनि जी पोख थी वई, तीरी अची वई, पन ठही विया, तीरी ठही वई, मथां संग ठहियो, उन संग में वरी दाणा अची विया, हिकु हिकु दाणे खे वरी पैक कयो आहे। जीअं तव्हां कंहिं शइ खे पैक कंदा हो न, ईअं हिकु हिकु दाणे खे प्लास्टिक जहिड़ी शइ में पैक थो करे। अहिड़े क़िस्म जी प्लास्टिक जो कारीहर ॾंग हणे न त कारीहर जो वात टुटी पवे, ॾंद टुटी पवनि, पर उहा पैक थियल जेका शइ आहे उहा न टुटे। रब अहिड़ी ज़ात खे चइबो आहे जो तमामु मामूली हालत खां इंतिहाई कवी हालत ते पहुचाए, वॾी जवानी ते पहुचाए, पूंथर जवान करे बनाए। हे ॿ टे नंबर ते इन नंढड़े हालत खां वठी वॾी हालत ताईं परवरिश जो इंतज़ाम करे, बका जो बंदोबस्त करे, इनखे चइबो आहे रब जेको अणहूंद खां हूंद में आणे, परवरिश करे ऐं नंढड़े में नंढड़े, कमज़ोर में कमज़ोर हालत खां इंतिहाई कवी हालत ते हली करे पहुचाए, इनखे चइबो आहे रब। इहे टेई सिफ़तूं अल्लाह पाक जूं रब जी माना ई आहे। तंहिंकरे उते चई त अलस्तु बिरब्बिकुम, छा मां तव्हांजो रब न आहियां? क़ालू बला। हज़रत मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जे रूह में चयो, पोइ नबीअ जे रूह चयो, पोइ उलमा जे रूह चयो, पोइ वलीअ जे रूह चयो, सिद्दीक़नि चयो, शहीदनि चयो, हा, ऐं पोइ वरी समूरनि मुस्लमाननि जे रूह चयो, पोइ समूरनि कुफ़ारनि जे रूहनि चयो त वाक़ई जो असांजो रब आहे। त हिकु अल्लाह ताला आलम अरवाह में वॾी मीटिंग ऐं वॾो जलसो अल्लाह ताला इहो कोठायो जो समूरनि खां पंहिंजे रुबूबियत जो इक़रार वरितई। वरी ॿियो बि अल्लाह ताला हिकिड़ो इज्तिमा उते कोठायो, जीअं हिकिड़ा इज्तिमा थींदा आहिनि आम, ॿिया वरी ख़ासि। इहो आम इज्तिमा हुयो जंहिंजो मूं बयानु कयो। ॿियो अल्लाह ताला इज्तिमा ख़ासि उते लॻायो, समूरनि नबियनि जे रूहनि खे जुदा कयो, सभु नबियनि जा रूह जुदा थियो। अल्लाह ताला आदम अलैहिस्सलाम खां वठी हज़रत मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम ते समूरनि नबियनि जे ख़ासि रूहनि खे इज्तिमा जुदा करे, उनजी मीटिंग जुदा कोठाई, उनजो जलसो जुदा थियो, उनजी कॉन्फ्रेंस जुदा थी। उन कॉन्फ्रेंस जो हिकिड़े तस्वीर अल्लाह ताला थो फरमाए त असां मां नबियनि सभनि जे रूहनि खे जुदा करे ऐं पोइ समूरनि नबियनि जे रूहनि खां मीसाक वरितो, अहद वरितो, इक़रार वरितो, वाइदो वरितो, मीसाक नबियीन त लमा आतैतुकुम मिन किताबिन, मां अल्लाह जे तरफ़ खां जॾहिं बि तव्हांखे किताब मिलिया, हिकमत मिली, दानाई मिली, मसाइल मिलिया, फ़ज़ाइल मिलिया, सुम्मा जाअकुम रसूल, वो हलंदे हलंदे को ख़ातमुन नबियीन जॾहिं आयो, मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जॾहिं आयो, जंहिं मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जे जवाब खां पोइ तव्हां क़ालू बला चयो आहे, उहो मुहम्मद जॾहिं बि तव्हां में आयो त लतुमिनुन बिही, हा, तुमिनुन्न बिही व लतंसुरन्नहु। तव्हां सभु जो सभु नबी उन जे मथां ईमान आणींदो, तव्हां सभु जो सभु नबी उन मोहम्मद ते ईमान आणींदो। अलाह ताला नबीअ जी उते जमात खां इहो मीसाक़ अहद इक़रार वरितो त मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम खे जॾहिं बि मां मोकिलियो ऐं तव्हां अंबिया उनखे लथो या तव्हां जे अचण जे बिल्कुलु आख़िर में आयो ऐं तव्हां पंहिंजे पंहिंजे जमातुनि खे तलक़ीन कंदव त हज़रत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जे मथां ईमान ज़रूरु आणींदो। तंहिंकरे पैगम्बर साईं फरमायो, लौ कान मूसा हय्यन लमा वसिअहु इल्ला इत्तिबाई। हिकिड़े भेरे हज़रत उमर फ़ारूक़ तौरात जो पनो पियो पढ़े, पैगम्बर साईं खे गुस्सो पियो अचे ऐं पढ़ंदड़ माण्हू जी नज़र वरी हेठि हूंदी अथव, पोइ हिनखे नाहे ॾिसंदो त कहिड़ी हालत में आहे। पैगम्बर साईं खे गुस्सो चढ़ंदो पियो वञे, वरी पनो पियो पढ़े तौरात जो। हज़रत उमर फ़ारूक़ जी हिन पढ़ण खे ॾिसी करे, पैगम्बर जे गुस्से खे ॾिसी करे, ओस पास वारा जेके ॿिया दोस्त हुया उन्हनि चयो त उमर ॾिसी नथो त पैगम्बर साईं तो ते केतिरे क़दुरु गुस्से में अची विया आहिनि। पने खे रखी करे पैगम्बर साईं जे चेहरे मुबारक खे ॾिठई त पैगम्बर साईं तमामु गुस्से में ॻाढ़ा लाल थी विया। फ़ौरन चई त अऊज़ु बिग़ज़बिल्लाह व ग़ज़बि रसूलिल्लाह, ऐं अलाह जा रसूल मांखे अलाह जे कावड़ खां बि पनाह, तुंहिंजे गुस्से खां बि पनाह। छाजे करे त तव्हां कावड़िया आहियो? लिमा या रसूलुल्लाह। पैगम्बर साईं फरमायो त तूं मूंखे तौरात जो पनो थो पढ़ी ॿुधाए त तौरात में हे हुक्म नाज़िल थिया आहिनि। वल्लाहि लौ कान साहिब तौरात हय्यन लमा वसिअहु इल्ला इत्तिबाई। तौरात जो साहिब यानी कि मूसा अलैहिस्सलाम जेकॾहिं ज़िंदा हुजे हा न त बि मूसा अलैहिस्सलाम खे मुंहिंजी ताबेदारी करण खां सवाइ ॿियो को चारो ई न मिले। त अलाह ताला ईअं समूरनि नबियनि खां वाइदो वठी छॾियो त तव्हां सभु जो सभु मुंहिंजे नबी मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते ईमान आणींदो। उहो नबीअ जो सिर्फ़ जलसो हुयो, आलम अरवाह में अंबिया जो जलसो हुयो ऐं उन अंबिया वारे जलसे जे अंदरि अलाह ताला पैगम्बर साईं जन जे हक़ीक़त मोहम्मदीअ खे जीअं सॼी काइनात जी तख़लीक़ खां अॻु में पैदा फरमायो हो त उते बि वरी अलाह ताला समूरे अंबिया जे चौधारी नबी अलैहिस्सलातु वस्सलाम जे नुबुवत सां समूरे अंबिया जे नुबुवत खे अलाह ताला चौधारी लोड़ो लॻाए करे उनजी नुबुवत खे वरी बंदि बि करे छॾियो। त पैगम्बर साईं समूरे अंबिया जो मरकज़ी नबी बि आहे, बल्कि काइनात सारी में पहिरियों नबी बि आहे ऐं वरी काइनात सारी में वरी आख़िरी नबी बि आहे। काइनात जी तख़लीक़ खां अॻु में हक़ीक़त मोहम्मदीअ खे अलाह ताला वजूद में आंदो, वरी जॾहिं अंबिया हिन दुनिया में आया त आख़िर में हज़रत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जे जिस्म अंदरि खे अलाह ताला पैदा फरमाए करे समूरे नबीअ जी नुबुवत खे अलाह ताला लोड़ो लॻाए छॾियो। तंहिंकरे फरमाई त कुंतु नबियन व आदम बैन माए वतीन औ कमा क़ाल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। पाण फरमायो त अञा आदम अलैहिस्सलाम मिटीअ ऐं पाणी में हुयो, उनखे अञा वजूद मिलियो ई कोन हो, उनजो बोतो ठहियो ई कोन हुयो जो अलाह पाक मूं मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जे हक़ीक़त मोहम्मदीअ खे, मुंहिंजे नुबुवत खे, मुंहिंजे रिसालत खे अलाह ताला आदम जे तख़लीक़ खां अॻु में मंसूर करे छॾियो। इन जो असुलु राज़ त पैगम्बर साईं जे अलाह ताला हक़ीक़त मोहम्मदीअ खे, पैगम्बर जी नुबुवत खे, रिसालत खे अलाह ताला आदम जे तख़लीक़ खां अॻु में थो वजूद ॾिए, सो छो? उनजो राज़ छा आहे? इन जो राज़ असुल में ही आहे। गौर सां सम्झो, अलाह ताला पूरी काइनात खे सभ खां ज़्यादा असर में पंहिंजे मार्फ़त जे लाइ पैदा कयो। त मूंखे सुञाणो मां केरु आहियां। सूफिया किराम फरमायो त रब करीम फरमायो, हदीस कुदसी आहे त कुंतु कंज़न मख़फ़ियन, मां रब करीम हुस हिकु ख़ज़ानो मख़फ़ी, मां अलाह जी ज़ात हिकु ख़ज़ानो मख़फ़ी हुयसि, लिकियल ख़ज़ानो। वाक़ई ख़ुदा लिकियल आहे, हुव ज़ाहिर हुव बातिन, सफ़ा ज़ाहिर में ख़ुदा जी ज़ात आहे, सफ़ा ढकियल में ख़ुदा जी ज़ात आहे। तूं पंहिंजे जिस्म ते ॾिस, तुंहिंजो रूह समूरनि तुंहिंजे जिस्म जे उज़्वन खां ज़ाहिर आहे। ज़ाहिर आहे कीअं? छो त इन रूह जे करे तूं ॻाल्हाईं थो, ان روح جي ڪري تون ڏسين ٿو، ان روح جي ڪري تنهنجا ڪن ٻڌن ٿا، ان روح جي ڪري تنهنجا پير پنڌ ٿا ڪن، ان روح جي ڪري تنهنجا هٿ هيٺ مٿي ٿين ٿا، ان روح جي ڪري تنهنجو پيٽ جيڪو آهي سو زنده آهي ۽ تنهنجو سينو صحيح آهي، تنهنجي پٺي صحيح آهي، تنهنجا پير پنڌ ڪن ٿا پيا، ان روح جي ڪري. ته چئبو ته روح ظاهر آهي نه؟ اهو ئي روح جڏهن ماڻهوء کان موڪلائي ٿو وڃي، اهو ئي ماڻهو اڳاڙو ڳالهائي پيو، پنڌ پيو ڪري، هارٽ فيل ٿيو، 5 منٽن کان بعد ۾ کٽ تي رکيو ويو آهي، ڪجهه به ڪونهي، هاڻي لاش آهي. بابا اکيون ته اٿس پر ڏسي نٿو، ڪن اٿس پر ٻڌي نٿو، زبان اٿس پر ڳالهائي نٿو، پير اٿس پر پنڌ نٿو ڪري، هٿ اٿس پر ڇهي نٿو، ڇو؟ چئبو ته اها روح جي طاقت ئي نه. اصل ۾ روح هيو. هاڻي اهو روح جيئن ان جسم جي اندر جيتري قدر لڪيل هيو نه، ايتري قدر اهو روح ڄڻ ان جسم ۾ ظاهر به آهي. راهي ظاهر آهي، ڇو ته هاڻي روح جي موڪلائي وڃڻ کان بعد ۾ زبان ڇو ٿي ڳالهائي؟ چئبو ته روح پيو ڳالهائي نه، روح پيو ٻڌي نه، روح پيو ڏسي نه. اهو سڀ تنهنجي روح جا ڪمالات آهن. تنهنجي اکين جي بلور جا ڪمال نه آهن. تنهنجي زبان واري چمڙيء جو ڪمال نه آهي. تنهنجي ڪنن جي سوراخ جو ڪمال نه آهي. اهو سڀ جو سڀ تنهنجي روح جو ڪمال آهي. ته اهو تنهنجو روح ڪيڏو تنهنجي جسم ۾ ظاهر آهي. وري لڪيل ڪيتري قدر آهي؟ ٻڌاء ته تنهنجو روح ڪاٿي آهي؟ ڪير چوندو ته منهنجو روح هتي آهي يا هتي آهي يا هتي آهي؟ تنهنجي پوري جسم ۾، تنهنجي پوري جسم ۾ تنهنجو روح جيڪو آهي سو سمايل آهي. ائين ئي الله تعاليٰ جي ذات لا تدرڪ الابصار، اکيون ان کي ڪونه ٿيون ڏسن، پر اينما يوجه فثم وجه الله، جاڏي نهاري ته اتي خدا، جاٿي نهاري ته اتي خدا. ڪائنات ۾ ائين خدا مخفي آهي جيئن تنهنجو روح تنهنجي جسم ۾ مخفي آهي. ڪائنات ۾ خدا ائين ظاهر آهي جيئن تنهنجو روح تنهنجي جسم جي اندر ظاهر آهي. ته الله تعاليٰ ٿو فرمائي ته مان هڪڙي کاڻ هيس لڪيل، فلم اعرف، مون کي ڪوئي نه پيو سڃاڻي. ملائڪ ويچارا صوفي صافي مسجدن جي ڪنڊن ۾ ويٺا آهن پيا ٿا ذڪر تسبيح ته ڪن. نحن نسبح بحمدک ونقدس لک، اسين الله جي تسبيح بيان ڪيون ٿا، پاڪائي بيان ڪيون ٿا. قرآن ٿو چوي ته ملائڪ ٿا چون ته اسان الله تعاليٰ جي پاڪائي بيان ڪيون ٿا، واقعي پاڪائي بيان ڪيون ٿا. ملائڪ ڇا پن پن ٿو خدا جي تسبيح پڙهي، پٿري پٿري ٿي الله جي تسبيح پڙهي، تسبيح پڙهن پيا، صوفي صافي ٿيا. لا يعصون ما امر الله به، الله جي ذري برابر ۾ ملائڪ نافرماني نٿا ڪن، پر خدا کي سڃاڻي نه پيا سگهن. فرشتا آهن 7 آسمانن تائين اڏامن ٿا ۽ مٿي پوء وري سدرة المنتهيٰ کان مٿي نٿا وڃي سگهن، سدرة المنتهيٰ کان مٿي فرشتا نٿا وڃي سگهن. بس اتي سدرة المنتهيٰ يعني انتها ٿي وئي. هيٺون جيڪي چڙهن ٿا مٿي روح يا فرشتا، ان ٻير جي وڻ وٽ ايتري انتها ٿي وڃي، ان کان مٿي نٿا وڃي سگهن. يا سدرة المنتهيٰ پوري ڪائنات جو سيمپل، پوري ڪائنات جو سيمپل. اتان مٿي پوء الله پاڪ جي تجليات جي جو جهان، والله من ورائهم محيط، پوري ڪائنات جي مٿان خدا جو گهيرو آهي. هاڻي مٿي ائين وراء الوراء اهڙو جهان آهي جو جاٿي عقل نٿو پهچي سگهي، جاٿي فرشتا به نٿا وڃي سگهن. ائين الله تعاليٰ جي ذات مخفي آهي، ان کي سڃاتو ڪونه پيو وڃي. فاردت ان اعرف، حديث ۾ ٿو اچي ته، حديث قدسي ۾ ٿو اچي ته الله تعاليٰ ٿو فرمائي ته پوء مان ارادو ڪيم ته سڄي ڪائنات ۾ ذڪر تسبيح وارا ته گهڻا آهن، پر مون کي سڃاڻ واري ڪا مخلوق ڪانهي. مان اهڙي مخلوق پيدا ڪيان جو ان کي سڃاڻي ته صحيح نه. فخلقت الانسان، پوء مان انسان کي پيدا ڪيو. انسان کي الله تعاليٰ پنهنجي سڃاڻپ جي لاء پيدا ڪيو. هاڻي ان انسان ۾ فطرتي طرح سان الله تعاليٰ جي معرفت رکيل آهي، ڇو ته توهان جي مٽيء کي جڏهن ڳوهي پيو نه، آدم جي مٽي کي پيو ڳوهي، معنيٰ توهان سمورن جي مٽي کي پيو ڳوهي، ته پوء سندس هٿ ته بي مثال هيا. هو نياڻين جو ڪڻڪ جي اٽي کي ڳوهيندي هئي نه، ته ان جي آڱرين جا نشان ان اٽي ۾ ٺهندا ويندا آهن، حتيٰ ڪه آڱرين جي اندر هي جيڪي ليڪ آهن، ان ليڪن جا نشان به ان اوٺل اٽي ۾ ٺهندا ويندا آهن، ٺهندا ويندا آهن. امڙين کان پڇا ڪجو، جڏهن اٽي کي ڳوهيندي هئي ته هٿن جا نشان. ڏوڏڙين جا نشان، آڱرين جا نشان، ليڪن جا نشان ٺهندا ويندا آهن. الله تعاليٰ آدم عليه السلام جي مٽيء کي، خمير کي جڏهن ڳوهي ڏنو نه، ته الله تعاليٰ جي بي مثال هٿن جا نشان، الله تعاليٰ جي بي مثال هٿن جا نشان، تبارڪ الذي بيده الملڪ، الله تعاليٰ وڏي برڪت واري ذات آهي جنهن جي هٿ ۾ آهي ڪائنات. اهي جيڪي الله تعاليٰ جا بي مثال هٿ هيا، جن سان ان خمير کي ڳوهيو، ان خمير ۾ اهي نقشا نشان الله تعاليٰ جي بي مثال هٿن جا چٽجندا پيا وڃن. اها آهي الله تعاليٰ جي معرفت جيڪا تنهنجي خمير ۾ گڏيل آهي. سبحان الله. هاڻي الله تعاليٰ پيدا ڪيو آهي انسان کي پنهنجي معرفت جي لاء، پر انسان ۾ به درجا بندي آهي. ڪافرن کان توهان مسلمان وڌيڪ آهيو، ٺيڪ. توهان مسلمانن ۾ توهان جا علماء وڌيڪ، ٺيڪ. توهان جي علماء ۾ انسانن جي اندر 1.25 لک نبي جيڪي پيدا ٿيا اهي وڌيڪ، 1.25 لک نبين ۾ حضرت محمد مصطفيٰ جي ذات گرامي وڌيڪ. تنهن ڪري فرمائي ته ڪنت نبيا و آخر و آدم بين الماء والطين، مان کي الله تعاليٰ پنهنجي معرفت جو مجسمو ڪري پيدا ڪيو. مون حقيقت محمديء جي ذات کي الله تعاليٰ پنهنجي معرفت جو مجسمو ڪري پيدا ڪئي. جي هڪڙي شيء هوندي آهي نه ميٺاج جو مجسمو، مصري کي ڏسو، مصري ميٺاج جو مجسمو آهي، جاتو چکنديس ته مٺي آهي، مصري مٺي ئي مٺي آهي، بس ان ۾ ڪوڙپ آهي ئي ڪانه، ۽ روح ڪوڙپ ئي ڪوڙپ آهي، ان ۾ ميٺاج آهي ئي. محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي جيڪا حقيقت آدم عليه السلام کان الله تعاليٰ اڳ ۾ پيدا فرمايو نه، ان حقيقت محمدي ۾ خدا جي معرفت ئي معرفت ڀريل هئي. سبحان الله. الله تعاليٰ پنهنجي معرفت جو مجسمو ڪري پيغمبر سائين جي ذاتي گرامي کي سڀ کان پهريان پيدا فرمايو. تنهن ڪري انسانن سمورن جي اندر خصوصاً انبياء ۾ مرڪزي نبوت حضرت محمد مصطفيٰ جي. جيڪڏهن پيغمبر جي نبوت الله تعاليٰ وٽ منظور ٿيل نه هجي ها نه، ته پوري ڪائنات ئي منظور ٿيل نه هجي ها. لولاڪ لما خلقت الافلاڪ، هڪڙي حديث قدسي ايندي آهي صحيح، الله تعاليٰ ٿو فرمائي ته محمد ڪريم، جي مان توکي پيدا نه ڪيان ها ته پوري ڪائنات کي پيدا نه ڪيان ها. سبحان الله. جي توکي مان پيدا نه ڪيان ته پوري ڪائنات کي پيدا نه ڪيان. ڇو؟ ڇو ته مان توکي پنهنجي معرفت جو مجسمو ڪري پيدا ڪيو. حقيقت محمدي الله تعاليٰ جي معرفت جو مجسمو آهي ۽ پوري ڪائنات جو مرڪز آهي، خصوصاً سمورن نبين جو مرڪز آهي. وري الله تعاليٰ سمورن نبين جي پڇاڙي ۾ وري پيغمبر سين جي جسم اطهر کي دنيا ۾ آندو. ان جسم اطهر سان سموري انبياء کي ڄڻ لوڙهو لڳي ويو. فرمائي ته وما محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. محمد مصطفيٰ صلي الله عليه وسلم توهان منجهان ڪنهن به مرد جو پيء ناهي. ڇو ته رسول الله صلي الله عليه وسلم کي جيڪي 4 پٽڙا پيدا ٿيا نه، اهي سڀ ننڍي لاڳو وفات ڪري ويا. قاسم، طاهر، طيب، ابراهيم، اهي ننڍي لاڳو سڀ وفات ڪري ويا. الله تعاليٰ انهن کي رجل ڪيو ئي ڪونه، رجل چئبو آهي بالغ کي. تنهن ڪري الله تعاليٰ ٿو فرمائي ته وما محمد ابا احد من رجالڪم، توهان جي مردن منجهان ڪنهن جو به پيء ناهي. سوال ٿيو ته سائين جيڪڏهن ڪنهن جو به پيء ناهي ته پوء اسان جي مٿان شفقت ڪير ڪندو؟ بابو ئي ته وڌ ۾ وڌ شفقت ڪندو آهي نه. اما ته گهر جي شيء آهي، زبردست مهربان آهي، پر کارائي پياريندڙ، کارائيندڙ پياريندڙ، ڪمائي آڻيندڙ ته بابو آهي. تنهن ڪري الله تعاليٰ فرمائي ٿو ولڪن رسول الله، محمد توهان جي مردن منجهان ڪنهن جو پيء ناهي، بلڪه محمد مون الله جو رسول آهي. ۽ مون الله جي رسول هجڻ سان گڏو حديث پاڪ ۾ ٿو چئي ته الله تعاليٰ توهان جي سمجهائڻ جي لاء پنهنجي، نه ته الله تعاليٰ جي هڪ هڪ صفت اڻکوٽ آهي. عربي ۾ لکي چئبو آهي غير متناهي. اڄ الله تعاليٰ جو علم اڻکوٽ، الله تعاليٰ جي رزاقيت اڻکوٽ، الله تعاليٰ جو رحم اڻکوٽ، الله تعاليٰ جي رؤفيت اڻکوٽ، پر الله تعاليٰ توهان کي سمجهائڻ جي لاء فرمائي ته مان پنهنجي رحمت کي 100 درجن ۾ ورهايو، 100 درجن ۾ ورهائي پوءِ جيڪو 100 درجو آهي نه، 99 کان مٿي هڪ، ان هڪ کي مان الله پنهنجي پوري ڪائنات جي مٿان مينهن وانگر وسائي ڇڏيم. ان مان ذري ذري سڀ ڪنهن پيءُ ماءُ جي دل ۾ پئجي وئي، جنهن جي ڪري هاڻي گهوڙي پنهنجي کر کي پنهنجي ٻچي کان پري ٿي ڪري. مينهن ٿي پنهنجي کر کي پنهنجي ٻچي کان پري ٿي ڪري ۽ هر مادي جانور پنهنجي ٻچي کان پاڻ کي پنهنجي پير کي پنهنجي کر کي پري ٿو ڪري ته جيئن منهنجي ٻچي کي تڪليف نه پهچي ۽ ان پنهنجي ٻچي کي پئي ٿي چٽي ۽ ان کي پنهنجي هنج ۾ ٿي ڪري سواءِ ڪاري هر نانگن جي. نانگن جي دل ۾ الله تعاليٰ جو شفقت نه ٿيندي، تنهن ڪري نانگ پنهنجي ٻچن کي کائيندا آهن. هوڏو آني مان نڪرندا آهن، نڪرڻ سان ئي هنن ٻچن جي دل ۾ اها ڳالهه هوندي آهي ته امان کائي ويندي، ٺوڪو ته هڻي ٿي پئي هاڻي آني کي، پر مان نڪرندس ته نڪرڻ سان ئي امان کائي ويندي ۽ وٺي اهي ٻچا ڀڄندا آهن. پوءِ جيڪڏهن 4-5 هوندا آهن ته ان جا ڪو هڪڙو مس بچندو آهي، باقي ٻين کي اها سندن ماءُ کائي ويندي آهي. پر جيڪي نه کائن نه نانگ پنهنجا ٻچا ته توهان جو قمبر جو سڄو شهر نانگ ئي نانگ ٿي وڃي. هو کائجي ويندا آهن سڀ ڪجهه سواءِ نانگن جي، باقي سڄي مخلوقات پئي پنهنجي ٻچن جي مٿان رحم ڪري. مينهن آهي يا ڳئون آهي يا اهڙي طرح سان سائين يا ڪا گڏهه آهي يا گهوڙي آهي يا جهرڪي آهي يا ڪانءُ آهي، ڪبوتر آهي، انسان آهي، هر حيوان هر انسان پيو رحم ڪري پنهنجي ٻچن مٿان. پيغمبر سائين ننڍا فرمائي ته اهو الله تعاليٰ جو آخري رحم جو حصو هيو جنهن کي الله تعاليٰ سڄي جهان جي مٿان مينهن وانگر وسائي ڇڏي، 99 پاڻ وٽ رکي. هاڻي ڏسجانءِ، وما ارسلناڪ الا رحمة للعالمين، وما ارسلناڪ الا رحمة للعالمين. الله تعاليٰ ان 99 رحمت جي درجن کي بذات طريقي سان پاڻ وٽ رکيائين. انهن جو عڪس، اوڏڙو، ڇانو، انهن جو سچا، انهن جا ڪرڻا مون نبي محمد صلي الله عليه وسلم کي ڪري موڪليائين. سبحان الله. 99 درجا رحمت جا ته خدا وٽ آهن، پر انهن جا عڪس ۽ اوڏڙا ۽ انهن جا ڪرڻا 99 درجي رحمت جا ڪرڻا نبي محمد صلي الله عليه وسلم کي الله تعاليٰ رحمت جو مجسمو ڪري موڪليائين. جيئن سج ڏسو پنهنجي جاءِ تي آهي نه، پر روشني جي ڌرتيءَ تي ڪيئن ٿي ڪري. 9 ڪروڙ 30 لک ميل سج مٿي آهي، پر ان جي روشني جا ڪرڻا هيٺ ڪيئن ٿا ڪرن. الله تعاليٰ جا رحمت جا 99 درجا الله جي ذات ۾ آهن، پر انهن 99 درجي رحمت جو مجسمو الله پاڪ نبي محمد صلي الله عليه وسلم کي ڪري موڪليو. هاڻي الله تعاليٰ تو فرمائي اندازو لڳايو، تنهنجي پيءُ جي يا تنهنجي ماءُ جي سيني ۾ ان هڪڙي درجي رحمت جي ڪائي پتي هوندي، اها پتي هوندي جيڪا ليکي کان ٻاهر تمام ضروري، پر 99 درجا رحمت جا ان جو مجسمو حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي ڪري موڪليو اٿم. تنهن ڪري فرمائي ته ڀائي هزار نه لکين پيرن کان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم مٿي آهي. تنهن ڪري فرمائي ته وما محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله، الله جو رسول آهي. رسول ان کي چئبو آهي جنهن کي نئين شريعت ملي. پيغمبر سائين کي الله تعاليٰ قرآن ڪريم جي شڪل ۾ نئين شريعت ڏني. موسيٰ عليه السلام رسول آهي، ان کي تورات مليو. ۽ موسيٰ عليه السلام جو ڀاءُ هارون عليه السلام ان کي رسول نه چئبو، ان کي نبي چئبو. نبي ۽ رسول ۾ اهو فرق اٿو. رسول ان کي چئبو آهي جنهن کي شريعت ملي، ۽ نبي ان کي چئبو آهي جيڪو ان رسول جي شريعت جي اشاعت ڪري، ان کي هلائي. حضرت موسيٰ عليه السلام کان پوءِ هن تورات واري شريعت کي 4000 نبي پيدا ٿيا. موسيٰ عليه السلام کان پوءِ عيسيٰ عليه السلام تائين 4000 نبي آيا جيڪي تورات جي تشريح ڪن پيا، تورات جي اشاعت ڪن پيا. ته هتي نبي آيا، بني اسرائيل ۾ آخري نبي حضرت عيسيٰ عليه السلام آيو جنهن کي الله تعاليٰ انجيل ڏنو. هاڻي الله تعاليٰ ڇا ٿو فرمائي؟ ولڪن رسول الله، محمد الله جو رسول آهي، معنيٰ شريعت جو مالڪ آهي. صحيح شريعت جو مالڪ آهي. هاڻي ان کان پوءِ نبي ايندا قيامت تائين جيڪي هن قرآن جي تشريح ڪندا، قرآن جي خدمت ڪندا، قرآن جي اشاعت ڪندا. الله تعاليٰ ٿو فرمائي نه، ولڪن رسول الله و خاتم النبيين، جيڪي هن قرآن جي تشريح ڪرڻ وارا هجن نه، اهي به نبي نه ايندا، بلڪه نبيءَ جي به پڄاڻي آهي، رسولن جي به پڄاڻي. محمد کان پوءِ نه رسول ايندو جو صاحب شريعت نبي اچي، نه وري هن قرآن جي تشريح ڪرڻ جي لاءِ ڪي نبي ايندا، نه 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 نه، بلڪه محمد مصطفيٰ رسولن جي به پڇاڙي آهي، نبين جي به پڇاڙي آهي. سائين نبيءَ جي پڇاڙي آهي ته پوءِ هن قرآن جي تشريح، هن جي خدمت ڪير ڪندا؟ منهنجو حضور فرمايو العلماء ورثة الانبياء، عالم جيڪي آهن سي 1.25 لک نبين جا، خاص ڪري مون نبي محمد صلي الله عليه وسلم جا وارث آهن. هاڻي هن جي تشريح عالم ڪندا، هن جي خدمت هاڻي عالم ڪندا. त अहिड़ी तरह सां अल्लाह ताला पैगंबर साईं खे ख़ातमुन नबिय्यीन करे मोकिलियो। वमा अरसलनाक इल्ला काफ़तन लिन्नास। मोहम्मद मुस्तफ़ा पूरी कायनात में जेके बि इंसान आहिनि समूरनि इंसाननि जे लाइ असां तोखे पैगंबर करे मोकिलियो। काफ़तन लिन्नास, नास जो लफ़्ज़ आहे, नास माना जंहिंखे माण्हू चइजे, बराबर जो अरबी हुजे या अजमी हुजे, मशरिकी हुजे या मगरिबी हुजे, जुनूबी हुजे या कि शिमाली हुजे, भूरो हुजे या कि कारो हुजे, अंग्रेज हुजे या कि अरब हुजे, सिंधी हुजे या पठान हुजे या पंजाबी हुजे, वला वमा अरसलनाक इल्ला काफ़तन लिन्नास, पूरे इंसान ज़ात जे लाइ असां तोखे पैगंबर करे मोकिलियो। त अल्लाह ताला पैगंबर साईं खे समूरनि नबियनि जी पुॼाणी करे मोकिली, ख़ातमुन नबिय्यीन करे मोकिली। इन ख़ातमुन नबिय्यीन वारे लोढ़े जे अंदरि इन मनहूस ग़ुलाम मोहम्मद कुत्ते जे पुट कज़ाब दज्जाल जो रूह कोन हुयो। ये सब जो सब इन ख़ातमुन नबिय्यीन वारे लोढ़े खां ऐं इन मुहीत खां इन दायरे खां इहे सभु ॿाहिरि आहिनि। तंहिंकरे मुंहिंजे हुज़ूर फरमायो सयाती मिन बादी सलासून कज़ाबून दज्जालून, ख़बरदार थीजो मां आख़िरी नबी आहियां, मां खां बाद में कोई नबी न ईंदो, तव्हीं आख़िरी उम्मत आहियो, तव्हां खां बाद में वरी क़यामत ताईं वरी ॿी का नई उम्मत न ईंदी। पाण फरमायो त हीउ क़ुरान आख़िरी किताब आहे आसमानी किताबनि में, हिन क़ुरान खां पोइ वरी आसमान खां वरी ॿीहर कोई किताब न ईंदो। जिब्राइल जेको लथो सो लथो, मुंहिंजे वफ़ात खां बाद में, मुंहिंजे लाॾाणे खां बाद में, मुंहिंजे रिहलत खां बाद में क़यामत तक वरी जिब्राइल धरती ते न लहंदो। ऐं पाण फरमायो त अंबियान मस्जिद ठाहियूं, जीअं हज़रत सुलेमान अलैहिस्सलाम बैतुल मुक़द्दस ठाहियो, इब्राहिम अलैहिस्सलाम खाने काबे खे ठाहियईं। मुंहिंजे हुज़ूर फरमायो त न मस्जिद नबी जेका मदीने मुनव्वर में ठही आहे, इन जो बुनियाद पैगंबर साईं विधो, पैगंबर साईं इन मस्जिद खे बनायो। पाण फरमायो त हाणे ही उहा मस्जिद अथव जेका कंहिं नबीअ जे हथां ठही आहे, ही आख़िरी मस्जिद अथव जेका नबीअ जे हथां ठही आहे। हिन खां बाद में कंबर वारा मस्जिदूं ठाहींदा, नियाणियूं मस्जिद ठाहींदियूं, मर्द मस्जिद ठाहींदा, मौलवी मस्जिदूं ठाहींदा, जाहिल मस्जिद ठाहींदा, मुंहिंजे उम्र जा अणपढ़ियल मस्जिदूं ठाहींदा, बुज़ुर्ग मस्जिदूं ठाहींदा, मगर क़यामत ताईं वरी हिन मस्जिद खां बाद में ॿी अहिड़ी काई मस्जिद न ठहंदी जंहिंखे को नबी ठाहे, छो त क़यामत ताईं को नबी पैदा ई न थींदो। तंहिं करे फरमाए त सयाती मिन बादी कज़ाबून दज्जालून, मूंखां बाद में 30 वॾा वॾा कूड़ा कज़ाब दज्जाल, जंहिंजी शुरुआत मुसैलमे कज़ाब सां थी, अस्वद अनसी सां, अस्वद अनसी खे पैगंबर साईं जन उनजे क़तल करण जे लाइ पाण माण्हू मोकिलियो, फेरोज़ दैलमी उनखे क़तल कयो। ऐं उनजे क़तल करण खां बाद में पैगंबर साईं जो रूह मुबारक वञण वारो हुयो, पाण करीमन खे इंतिहाई सजा परेशानी ही त मूंखे इहा ॻाल्हि कीअं मालूम थिए आया अस्वद अनसी जहन्नम रसीद थियो या न थियो। त उतां फेरोज़ दैलमी हिकिड़े तमामु घोड़े सवार खे ज़बरदस्त तेज़ रफ़्तार वारे खे पंहिंजे जमात जथे खां अॻु में मोकिली त मदीने मुनव्वर में वञी करे पैगंबर साईं खे ख़बर ॾे त साईं तुंहिंजे दुश्मन खे, तुंहिंजे ख़तमे नबूवत जे दुश्मन खे असां जहन्नम रसीद कयोसीं, मगर उहो घोड़े सवार बि न पहुतो। पैगंबर साईं खे अची करे जिब्राइल खुशखबरी ॾिनी त मोहम्मद तुंहिंजे ख़तमे नबूवत जे दुश्मन खे क़तल करे जहन्नम में पहुचायो। ऐं मुसैलमे कज़ाब खे हज़रत ख़ालिद बिन वलीद जे सरबराही में 30,000 सहाबा ताबईन, इन्हनि में क़ुरान जा हुफ़ाज़ क़ारी ऐं आलिम हुया, उन्हनि बाक़ाइदे यमामा जे मैदान ते वॾे मुक़ाबले जे तरीक़े सां अल्लाह पाक मुसैलमे कज़ाब खे बि हज़रत अबू बकर सिद्दीक़ जे दौरे ख़िलाफ़त में क़तल कराए छॾियो। हज़रत अबू बकर सिद्दीक़ जीअं ख़लीफ़ो थियो, सभ खां पहिरें नंबर में उम्मत जे अंदरि जेको इजमा थियो जंहिं मसइले ते, उहो ख़त्मे नबूवत जो मसइलो आहे। पूरी उम्मत इत्तिफ़ाक़ कयो त मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम खां बाद में क़यामत तक वरी ॿियो को नबी आहे ई कोन जेको नबूवत जी दावा कंदो, असां उनखे क़तल। ऐं पहिरीं पहिरीं जंग जेका पैगम्बर जी वफ़ात खां बाद में वजूद में आई या मुसैलमे कज़ाब सां इहा जंग लड़ी वई जंहिंमें 1200 उलमा क़ुरान जा हाफ़िज़ ऐं क़ारी शहीद थिया। ऐं पैगम्बर साईं जे ज़माने में 10 सालनि ताईं पैगम्बर साईं जन दुश्मननि सां काफ़रनि सां जंगियूं लड़िया। जंगे बदर, जंगे उहुद, जंगे खंदक, जंगे हुनैन, अहिड़ी त इहे वॾियूं वॾियूं मशहूर जंगियूं, जंगे तबूक, जंगे फतेह मक्का, फतेह हुदैबिया, जंगे खैबर, इहे सभु जो सभु जंगियूं हुयूं। 27 जंगियुनि में पैगम्बर साईं जन बनफ़्से नफ़ीस पाण शरीक थिया ऐं 83 जंगियूं रसूलुल्लाह साईं जे ज़माने में सहाबा वञी करे लड़िया, जंहिंमें पैगम्बर साईं पाण न शरीक न हूंदा हुआ। एतिरनि जंगियुनि में 275 माण्हू मसे सहाबा मां शहीद थिया। एतिरनि जंगियुनि में 275, 272 या 73 माण्हू, 275 बि पूरा न आहिनि, त एतिरा माण्हू 10 सालनि जे अंदरि शहीद थिया। पर हीअ हिकु जंग जेका मुसैलमे कज़ाब सां लड़ी वई, इन हिकु जंग में 1200 सहाबा ऐं ताबीन शहीद थिया, जंहिंमें 700 त रुॻी सिर्फ़ क़ुरान जा हाफ़िज़ ऐं क़ारी हुया। त मुंहिंजा अज़ीज़ दोस्तो, हिन उम्मत जे पूरे दीन इस्लाम जो बुनियाद ख़त्मे नबूवत, ख़त्मे नबूवत ॼण पूरे दीन इस्लाम जी पहिरीं बुनियादी सिर आहे। जेकॾहिं पैगम्बर जी ख़त्मे नबूवत खे को बि नुक़सानु पहुतो न, त ॼण पूरो दीन इस्लाम ख़त्म, पूरो इस्लाम ख़त्म। पोइ न निमाज़ आहे, न रोज़ो आहे, न हज आहे, न ज़कात आहे, न जिहाद आहे, न दीन आहे, न इस्लाम आहे, न क़ुरान आहे, न हदीस आहे। जेकॾहिं ख़त्मे नबूवत खे नुक़सानु पहुतो ऐं अल्लाह ताला इन ख़त्मे नबूवत जी हिफ़ाज़त पंहिंजे ज़िम्मे ते रखी छॾी अथसि। फरमाए अथसि त इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्र व इन्ना लहू लहाफ़िज़ून। हिक हिक नबीअ जे नबूवत जे लाइ मां अल्लाह दलील मोकिलिया आहिनि। मुहम्मद मुस्तफ़ा जे नबूवत जो दलील हे क़ुरान अथव। ही क़ुरान पैगम्बर साईं जे नबूवत जो दलील आहे। हाणे जेके गुज़िरियल नबी आहिनि उहे नबी हुया, असांजो ईमान आहे त इहे सभु जो सभु पंहिंजे पंहिंजे वक़्त जा नबी हुया। मूसा अलैहिस्सलाम पंहिंजे वक़्त जो पैगम्बर हुयो, अहिड़ी तरह सां हारून अलैहिस्सलाम, अहिड़ी सां इब्राहिम अलैहिस्सलाम, नूह अलैहिस्सलाम, यूसुफ अलैहिस्सलाम, यूनुस अलैहिस्सलाम, शुएब अलैहिस्सलाम, इहे सभु जो सभु नबी हुया, पंहिंजे पंहिंजे वक़्त जा, पंहिंजे पंहिंजे ज़माने जा, पंहिंजे पंहिंजे क़ौम जा नबी हुया। मगर हिन वक़्त में उन्हनि जे नबूवत जे मथां ईमान आणण त फ़र्ज़ आहे, अलबत्ता हिन वक़्त में उन्हनि जी शरीयत ऐं उन्हनि जी नबूवत हिन वक़्त में नाफ़िज़ न आहे। हिन वक़्त में नबी मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जन जीअं उन वक़्त नबी हुया, हाणे बि नबी आहिनि, क़यामत तक पैगम्बर से नबी हूंदा, छो त हुननि नबियनि जे नबूवत जो को बि दलील दुनिया में कोन्हे। मोहम्मद मुस्तफ़ा जे नबूवत जे दलील हे क़ुरान। ही क़ुरान क़यामत ताईं ज़िंदा रहंदो, छो त हे पैगम्बर साईं जे नबूवत जो दलील आहे। हिनखे कोई नथो मिटाए सघे, कोई नथो मिटाए सघे। पूरी दुनिया में मुसलमाननि सां वॾियूं वॾियूं जंगियूं लड़ियूं वयूं आहिनि। हा, सुकूते बगदाद जी तारीख़ तव्हां न पढ़ी आहे, जो बगदाद खे कीअं जेको आहे सो केराए वियो, कीअं ख़तमु कयो वियो, उन तातारी क़ौमुनि बगदाद जे मथां कीअं हमला कया ऐं उनखे कीअं तहो बाला कयो वियो। मगर चंगेज़ ख़ान ऐं ॿियो उनजो साथी हुयो, इन्हनि बगदाद खे कीअं तहो बाला कयो। 1,20,00,000 मुसलमान शहीद थिया। हलाकू ख़ान ऐं चंगेज़ ख़ान तातारी क़ौम जा वॾा हुया, इन्हनि बगदाद खे ख़तमु कयो। उन वक़्त में मुसलमाननि जी हुकूमत खे ख़तमु कयो। 1,20,00,000 मुसलमान क़तल थिया, जो उन्हनि खे दफ़न करण जे लाइ को माण्हू कोन हुयो। कुतुब खाना सभु जो सभु साड़िया विया। या वरी स्पेन जी सिख्या तारीख़ खे ॾिसो, स्पेन में कीअं किताबनि खे साड़ियो वियो, कीअं उन्हनि खे समुंडनि में उछलायो वियो, दरियाहनि में उछलायो वियो। दरियाहनि जो पाणी कारे रंग जो थी पियो, छो त पुराणे ज़माने में मस हथ जी ठहंदी, किताब हथ सां लिखिया वेंदा हुआ। सालनि ताईं दरियाहनि जो पाणी कारो थी वियो, छो त उन दरियाह जे अंदरि किताब उछलाए विया। मगर अहिड़नि इनकिलाबी ज़बाननि खां क़ुरान करीम खे अल्लाह ताला अॼु ताईं हिफ़ाज़त सां रखियो आहे। तो क़ुरान करीम जे हिकिड़े ज़बर ज़ेर पेश खे बि कंहिं क़िस्म जी चोट लॻी, उहो ई क़ुरान आहे जेको मोहम्मद मुस्तफ़ा ते नाज़िल थियो, उहो ई क़ुरान अॼु ताईं ज़िंदा रखियो वियो आहे। करोड़े کي ڪنواري بڻائي ڪري قرآن ڪريم جي حفاظت ڪري ڇڏي اٿس. ڪروڙين ڪروڙين ڪروڙين. مگر دعويٰ سان ٿو چوان، خدا جو قسم آ دعويٰ سان ٿو چوان، روئي زمين تي اڄ تورات جو ڪو حافظ ئي ڪونهي، انجيل جو ڪو حافظ ئي ڪونهي، زبور جو ڪو حافظ ئي ڪونهي، بلڪه تورات، زبور، انجيل پنهنجي اصلي زبان ۾ به، اصلي ٻوليء ۾ به هن وقت ۾ پوري ڌرتيء تي ڪونهن. اهي عبراني زبان ۾ هيا، عبراني ۾ هيا. هاڻي اهي تورات، زبور، انجيل انگريزن انگريزي ۾ لکيا آهن. انگريزي ۾ ڪونه لٿا ها آسمان کان. اهي پنهنجي زبان ۾، هاڻي انهن جي زبان ئي ڪونهي، ٻولي ئي ڪانهي انهن جي. ۽ سمورا لفظ، سمورا جملا انگريزن جا جيڪي پوپ پادري آهن، انهن تبديل ڪري، انهن کي مليا ميٽ ڪري ڇڏيو، تختائي تورات جا ڪڍي ڇڏيا. ڇو ته الله تعاليٰ ان جي حفاظت جو ذمو نه کنيو ۽ قرآن ڪريم جي حفاظت جو ذمو کنيو اٿس. قيامت تڪ مان الله هن کي حفاظت ڪندس. قمبر جي چيئرمين جي حوالي نه ڪندوسانس. قمبر جي ميمبرن جي حوالي نه ڪندوسانس. آصف زرداري جي حوالي نه ڪندوسانس. ملن موراڻن جي حوالي نه ڪندوسانس. مان الله غيبي طرح سان هن جي حفاظت ڪندس. جبل جا ڇوڪرا، جهنگ جا ڇوڪرا، جن کي استن جو نٿو اچي، ڦاٽل تڏن تي ويهي ڪري استاد جا آڏو جهومن ٿا پيا. الف کان وٺي جو قرآن کي ٿا شروع ڪن ته والناس تائين پوري قرآن جا حافظ، پوري قرآن کي الله تعاليٰ ان جي سينن جي اندر سمائي ڪري قرآن ڪريم جي حفاظت ڪئي اٿس. ته قرآن محفوظ رهي، تان ته نبي محمد صلي الله عليه وسلم جي ختم نبوت جو دليل محفوظ رهي. قرآن محفوظ آ، قرآن موجود آ، نبي محمد صلي الله عليه وسلم جي نبوت به موجود آ، پيغمبر جي ختم نبوت به موجود آ. ڪنهن به ڪذاب دجال قادياني کي اها طاقت ناهي جو منهنجي محمد مصطفيٰ جي ختم نبوت جي مٿان ڪو حرف لڳائي سگهي. هن قادياني بي ايمان کي ته انگريزن اٿاريو. انگريزن ڏٺو ته هي مسلمان لالچ ۾ به نٿا اچن، سڀئي مسلمان ڪونه ٿا کپن، ڪي ڪي وڏيرا کپي ويا، پير کپي ويا، 9 لکي جاگيرون مفت ۾ مليون ڇا؟ اهي مفت ۾ ڪونه مليون، اهي رشوت ۾ مليون. ائين ڪيترن پيرن کي 300، 400، 500 جريب، خان بهادر جا لقب، ڪرسي آفيس ۾، اهي سڀ رشوتون ملن پيون ته توهان اسان سان ٻڌجي وڃو. پر عام پبلڪ ڪاٿي ٻڌجي سهي؟ علماء هيئن جو ٻاهر نڪري ڪري وڙهيو، ختم نبوت جو نعرو جو هڻندا ها، الله اڪبر جي جڏهن صدا بلند ٿي ويندي ته پورا شهرن جا شهر پلٽجي پوندا ها علماء جي ڪڍ. ترڪ موالات جي تحريڪ انگريز جي خلاف لڳي، معنيٰ انگريز سان ڪوئي واسطو نه رکي. اها تحريڪ جو هلي ته جيڪي ماڻهو انگريز جي فوج ۾ ڀرتي ٿيل هيا مسلمان، اهي انگريز جي فوج کان استعيفا ڏئي ڪري ٻاهر نڪتا. آفيسن منجهان مسلمان نڪري ويا. انگريز آفيس ۾ اڪيلو ويٺو ڊڄي پيو ته هاڻ متان ڪو ماڻهو ماري نه وجهي ايتري، ڪو پاڻي پيارڻ وارو ڪونهي. ائين مسلمان انگريزن کي ڇڏيندا ويا. پوء انگريزن ڏٺو ته هاڻي ڇا ڪجي، ڪهڙي طرح سان هنن مسلمانن کي هيٺ ڪجي، ندجي، هنن کي ختم ڪجي. پوء اها وڃي ڪري انهن جي صلاح بيٺي. ڪنهن دجال ڪذاب، ڪنهن وڏي ڪن ڦاڙ جوڳيء انهن کي اها صلاح ڏني ته هن اسلام جي اندر هڪڙي شيء آ، اها شيء جيستائين ختم نه ٿيندي، تيستائين مسلمان توهان جا باج گذار نه ٿيندا، توهان جا نوڪر نه ٿيندا. توهان جا غلام نه ٿيندا، توهان جي دشمني انهن جي سينن ۾ سمايل آ، تنهنڪري اها هڪڙي شيء نڪري اچي، اها ڇا آهي؟ چي ته جهاد جو جذبو، جهاد جو جذبو، مسلمان جي سيني سيني ۾ مسلمان ڪيڏو به گنهگار هجي، بدڪار هجي، سياهڪار هجي، بيڪار هجي، مگر ان جي سيني ۾ محمد مصطفيٰ جي جيڪا محبت آ، جهاد جي محبت آ، جڏهن پيغمبر جو نالو کڄي ويندو آ ته اهي سڀ جو سڀ ماڻهو پنهنجي گهرن منجهان، مسجدن منجهان، مڪانن مان نڪري ڪري پيغمبر جي مٿان قربان ٿيڻ جي لاء تيار ٿي ويندا آهن. اهو جهاد جو جذبو آهي، انهي کي ختم ڪجي. چي پوء انهي جهاد جي جذبي کي ڪيئن ختم ڪجي؟ چي بابا جهاد آيل آهي نبي جي هٿان نه، وري ويندو به ڪنهن پيغمبر جي هٿان، تنهنڪري ڪنهن هڪڙي ماڻهوء کي هٿ جو گڏو بنائي ڪري ان کي جعلي پيغمبر بنايون. توهان انگريز سڀ گڏجي ڪنهن هڪڙي ماڻهو کي پڳ ٻڌرايو ۽ ان کي چئو ته تون پيغمبر پاڻ کي سڏاء ۽ پوء هو پاڻ کي نبي سڏائي، پيغمبر پاڻ کي سڏائي ۽ پوء اسان ان جي لاء هر قسم جي قرباني ڏينداسين. ماڻهو ان وقت ۾ جوئر جي ڀت جي لاء سڪندا ها. پوءِ جيڪي غلام محمد قادياني جي ڪڍ لڳي ويندا هئا نه، اهي برياني کائيندا هئا، گوشت کائيندا هئا. هن جي دربار ۾ هر وقت مانين جا ڍير، گوشتن جا ڍير، ماڻهو بک جي ڪري وڃي ڪري ان ڀت تي ڪري پوندا هئا ۽ پوء سک جا ان کي هٿن کي چميون ڏيئي ڪري ۽ ان کي مڃيندا هئا. ان 1892 ۾، 1892 ۾، ۽ ڪي ٿا لکن ته 1888 ۾ ان نبوت جي دعويٰ ڪئي ته مان نبي آهيان. ان کان اڳ ۾ منحوس يڪي 40 سالن کان پيو چوندو اچي ته حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم خاتم النبيين هي، خاتم النبيين هي، خاتم النبيين هي. مگر پويان جيڪي ان جا 8-10 سال گذريا، 88 کان وٺي 98 تائين 10 سال، 98 کان پوء 1998 ۾ مري ويو، جهنم ۾ وڃي ڪري پهتو ته ڪل اٿي پيا يا 16 سال مس ٿيندا يا 20 سال. انهن 16-20 سالن ۾ هن پنهنجي نبوت جي دعويٰ ڪئي ته مان نبي آهيان. ايال خال ۾ ڪن ته وري چيو ته نه، 88 ۾ پاڻ کي مسيح موعود چورائين ته مان مسيح موعود آهيان. اڃا به اڳ ۾ پاڻ کي چئي ته مان مجدد آهيان، وري مجددي کان پوء وري مسيح موعود آهيان، پوء وري 98 ۾، 1898 ۾ پاڻ کي چئي ته مان صاحب شريعت ۾ نبي هون، مين وهي محمد هون جو مڪه ۾ آمنه ڪي پيٽ سي پيدا هوا، اب مين وهي محمد دوباره امت ڪي اصلاح ڪي ليي چراغ بي بي ڪي پيٽ سي پيدا هوا هون. پوء اها دعويٰ ڪئي ته مان چراغ بي بي جي پيٽ منجهان اهو محمد وري دوباره پيدا ٿي آيو آهيان ته 8-10 سال نبوت جي دعويٰ ڪئي. مان قاديانين کي چوندو آهيان ته اهو اڳ ۾ غلام محمد قادياني پيو چوي ته حضرت نبي محمد صلي الله عليه وسلم خاتم النبيين هي، خاتم النبيين، 40 سال اهو چئي ته خاتم النبيين هي. اها ڳالهه غلام محمد قادياني جي سچي آهي يا ڪوڙي آهي؟ ۽ پوء پوئين وري 8-10 سال ۾ چئي ته مين نبي هون، ۽ پوئين سال ۾ چئي ته مين نبي هون، ۽ اڳين ۾ چئي ته خاتم النبيين حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم. 40 سال پيغمبر سائين کي خاتم النبيين چئي پيو، 8 سال وري پاڻ کي چئي ته مين نبي هون، مين آخري نبي هون. هاڻي توهان هنن 40 سالن ۾ هن کي سچو ٿا سمجهو يا هنن پوئين 8-10 سالن ۾ سچو ٿا سمجهو؟ جي پوئين 8-10 سالن ۾ توهان هن کي سچو ٿا سمجهو ته پوء 8-10 سال هڪڙي ماڻهو سچ ڳالهايو، 40 سال ماڻهو هڪڙي ڪوڙ ڳالهايو آهي. اهو ڪوڙ ڳالهائڻ وارو جيڪو 40 سال ٿو ڪوڙ ڳالهائي اهو نبي ڪيئن ٿو ٿئي؟ 40 سالن جي ڪوڙي ڪذاب دجال کي توهان نبي ڪيئن ٿا چئو؟ پر جيڪڏهن 40 سال جيڪڏهن هن سچ چيو آهي ته پوء 40 سال واري سچ کي توهان وڃائي ڪري 8-10 سال واري ڪوڙ کي ترجيح ڪيئن ٿا ڏيو؟ جو چئوس ٿا ته اهو نبي آهي. ڪذاب دجال ته انگريزن چيو ته هڪڙو اهڙو ماڻهو جاچو جيڪو وڏو مڪار هجي ۽ هي وڏو مڪار هيو، شرابي هيو، هن کي مالي خوليا جي بيماري به هوندي، وٽ جا ڀتر به رکندو هو آيل کيسي ۾، وري ڳڙ به کائيندو هو، وري ڳڙ به رکندو هو، ڪڏهن ڪڏهن ان ڳڙ سان وٽ پچائي وري ان ڳڙ کي کائي به. اهڙيء طرح سان الله تعاليٰ ان کي ڪيئن ذليل ڪيو، ذليل ڪيئن، ڇو ته الله جي دين جو جيڪو دشمن هوندو آهي نه، من عادٰي لي وليا فقد آذنته بالحرب، منهنجي حضور فرمايو ته رب ڪريم ٿو فرمائي ته جيڪو منهنجي دوستن سان دشمني رکندو، مون خدا سان ڄڻ ان جنگ جوٽي ڇڏي آهي. ان خدا سان جنگ جوٽي آهي. محبوب ڪبريا حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کان وڌيڪ خدا کي پيارو پوري ڪائنات ۾ ٻيو ڪو آهي ئي ڪونه. هاڻي نبي محمد صلي الله عليه وسلم سان جو ان جنگ جوٽي ته ڄڻ خدا سان جنگ جوٽي. جو پيغمبر جي ختم نبوت واري پڳ کي پنهنجي مٿي تي پيو رکڻ گهري ته انگريزن هن کي نبي جي جيڪو آهي سو صلاح ڏني ۽ هن کي چيائين ته تون نبوت جي دعويٰ ڪر ۽ پوء هن نبوت جي دعويٰ ڪري نبوت جي دعويٰ کان بعد ۾ هي اعلان ڪيو اب ڇوڙ دو جهاد ڪا اي دوستو خيال اس دين ۾ حرام هي اب جنگ اور جدال چي ته مان نبي آهيان جهاد جو خيال ڇڏي ڏيو منهنجي شريعت ۾ جنگ ڪرڻ جهاد ڪرڻ وڙهڻ ڪافرن سان حرام آهي. پوء هن اهو اعلان ڪيو، پر پوء ان جي اعلان کي ڪنهن به ڄڻ ڪن ئي نه ڏنو. آخر آخر ۾ الله تعاليٰ ان کي پنهنجي ذلت وارا جملا پنهنجي زبان مان چورائينس، ڪرم خاڪي. نبين سمورن جي بي حرمتي ڪئي. مين آدم هون، مين نوح هون، مين شيس هون، مين يوسف هون، مين موسيٰ هون، مين هارون هون، مين عيسيٰ هون، مين مريم هون، مين خدا ڪا لوڙا هون. मैं खुदा का नुत्फा हूँ। ये बकवास ॾिसो, अहिड़े क़िस्म जी बकवास ग़ुलाम मोहम्मद कादियानी खां सवाइ रूए ज़मीन ते कंहिं बि काफ़िर न कई, जेका बकवास हिन कई आहे। हाणे अल्लाह ताला उन बकवास जो जवाब थो ॾियारेसि त पंहिंजे ज़ुबान सां पाण इक़रार कर त तूं केरु आहीं? केरनि में खाक, मां मिटीअ जो कीअं आहियां, मां मिटीअ जो कीअं आहियां। मिटी में कीअं हूंदा आहिनि, काठियुनि में कीअं हूंदा आहिनि, केरनि में खाकी हूं, न आदमज़ाद हूं, माण्हूअ जो फर ई न आहियां। ग़ुलाम कादियानी पंहिंजी तारीफ़ थो करे, केरनि में खाकी हूं, न आदमज़ाद हूं, मां मिटीअ जो कीअं आहियां, माण्हूअ जो फर ई न आहियां। हूं बशर की जाए नफ़रत और आदमी की are. तव्हांजे चॾनि जे विच में कहिड़ी शइ आहे? मां तव्हांजी उहा शइ आहियां। त दानान चयोसि त ज़लील, ख़ुदा जी लानत पवे, इन मंझां त केई असांजा आलिम बुज़ुर्ग हाफ़िज़ था पैदा थियनि, बच्चा असांजा। ज़लील तूं इहो बि न आहीं, तूं इहो बि न आहीं, तूं असांजे उस्वे मख़सूस बि तूं न आहीं। त अल्लाह ताला उनखे इहे ज़लील कयो। त रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खे अल्लाह ताला ख़ातमुन नबीइन करे पैदा कयो आहे। समूरनि अंबिया जी मरकज़ी नबी आहे, समूरनि नबियनि जे पछाड़ी में अल्लाह ताला, समूरनि नबियनि जे चौधारी पैगंबर जे नुबूवत सां अल्लाह ताला लोड़ो लॻाए करे आफ़ताब नुबूवत पैगंबर साईं जे ज़ात गिरामी खे करे मोकिलियो। गोया के आसमान नुबूवत में जेके सितार, जेके अंबिया हुया, उहे बमंज़िले सितारनि जे हुया, जॾहिं अल्लाह ताला पैगंबर साईं जे सिज खे, नुबूवत जे नूर खे, नुबूवत जे सिज खे जॾहिं अल्लाह ताला दुनिया में सरफराज फरमायो, रोशन फरमायो, ज़ाहिर फरमायो, सब जो सब ये सितारनि जा नूर सब जो सब रोशन, सब जो सब समाइजी विया ऐं सब जो सब बुझजी विया, विसामजी विया। हाणे दुनिया में, पूरी दुनिया में जेसीं ताईं हिन दुनिया जी ज़िंदगी रहंदी, तेसीं ताईं नबी अलैहि सलातो वस्सलाम जे नुबूवत जो नूर पियो चमकंदो। अल्लाह ताला तव्हां असांखे हज़रत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जे ख़त्म नुबूवत जे दिल में मोहब्बत रखण जी तौफ़ीक़ अता फरमाए। पैगंबर साईं जे ख़त्म नुबूवत जो असांखे अल्लाह ताला सिपाही बनाए, हमेशा पैगंबर जे ख़त्म नुबूवत जा सिपाही बणजंदा रहो। पैगंबर जे नुबूवत जो चर्चो बयान कंदा कयो, पैगंबर जे ख़त्म नुबूवत खे बयान कंदा कयो, पंहिंजे बच्चनि खे ॿुधायो त कादियानी ज़िल्लत आमेज़ जीअं शिकस्त खाधी अथनि, तीअं अॻिते बि खाईंदा वञनि। लानत लानत, सब हरामी, सब हरामी, सब हरामी। ये पाकिस्तान खे पंहिंजो पिया बनाए, त पाकिस्तान खे कंहिं बि वक़्त ते हली करे असां पंहिंजो मुल्क बनायूं। इमरान खान आयो हो इन जे लाइ, या त पाकिस्तान सारे जो सारो कादियानी थी पवे ऐं कादियानी ते जेके पाबंदियूं आहिनि उहे सभु जो सभु ख़तमु कयूं, ऐं मुल्क जे अंदरि इसराइल खे बि तस्लीम कयूं, तां त उहे यहूदी बि असांजे मुल्क में अचनि वञनि खुले तरीक़े सां, तां त उन्हनि जे हिते अचण सां पोइ मुस्लमान सभु जो सभु यहूदी थींदा वञनि, जीअं ईसाई हिते मशीनरियूं अची करे कमु कंदियूं पियूं, अहिड़ीअ तरह सां इन्हनि कादियानियुनि खे बि छुटी इजाज़त हुजे। मगर अल्लाह ताला हिन मुल्क जे वजूद में आण वारे वक़्त ते वॾियूं वॾियूं अल्लाह ताला मुस्लमाननि खां कुर्बानियूं वरितियूं अथसि, तंहिं करे मुस्लमाननि जे कुर्बानियुनि खे अल्लाह ताला ज़ियान न कंदो। तव्हां मुस्लमाननि जूं कुर्बानियूं ज़ियान न वेंदियूं, तव्हांजी कुर्बानियूं अल्लाह वटि मक़बूल आहिनि। तंहिं करे पाकिस्तान क़यामत तक ज़िंदा रहंदो ऐं पाकिस्तान मुस्लमाननि जो मुल्क थी रहंदो। पाकिस्तान जे वज़ीर आज़म ऐं सदर जे लाइ ख़त्म नुबूवत ते ईमान आणण फ़र्ज़ आहे। पाकिस्तान जे हिकु हिकु वज़ीर, गवर्नर ते, मुशीर ते ख़त्म नुबूवत जे मथां ईमान आणण फ़र्ज़ आहे। जेको कादियानी आहे, जेको ख़त्म नुबूवत ते ईमान नथो आणे, पाकिस्तान में उन जे लाइ हिकिड़ी इंच बि रखियल कान्हे। त मुंहिंजा अज़ीज़ दोस्तो, अल्लाह ताला तव्हां असांखे इन ख़त्म नुबूवत जे मथां कुर्बान फरमाए, असांखे तव्हांखे इन ख़त्म नुबूवत जे तहफ़ुज़ जे लाइ, हिफ़ाज़त जे लाइ ताला क़बूल फरमाए। तव्हां असां सभु जो सभु पैगंबर जे ख़त्म नुबूवत जा सिपाही आहियूं। व आख़िर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।